گاه بودن هر کس خیرت نمیکرد پیش بدوره نماز بخونم لیکن متاسفانه امروز دیگه نمونده است میوخی خدا رحمت کنه شیخ عطورا قصه میکنه میگه یکی دیوانه بود از اهل روزه نکردی هیچ تنها نمازه همین دیوانه خدا میگه نماز فقط توقع میخونده است خونه ما چی نمیرفته است کسی آورد بسیار شفاعت که تو آمد به جمعه در جماعت یا همسایش بسیار اوگواریتش میکنه که خونه و مدوخی نماز جماعت 27 فضیلت داره این نماز خونه یک فضیلت است بعد گناهگار میشه به ترک جماعت آخر میکشه روز جمعه مسجدش میره امام القیصه چون برداشت آواز همه دیوانه اشیاء کرد آغاز امام شروع کرد سوره فاتحه رو این دیوانه خدای خفا باعث گرفت گواری باعث داره یکی بعد از نماز از وی بپرسید که جان در نماز از حق نترسی که بانگی گاو کردی بر سر جمع یک شخص در پهلوش بود از خانه سوخته گو وی خدا نترسی باعث میکنی که بانگی گاو کردی بر سر جمع سرت باید بریدن چون سر شم ترا کشتنت واجب است چنین گفتو امام هم مقتدا بود برو هم اقتدای من روا بود چه در الحمد گاوه میخریدو زمن هم بانگی گاوه میشریدو گفت در خونم نماز میخوندم کشیده با مسجد آوردینم من گفتم اقتدا کردم به امام حاضر ایستاده اوی خونه سوخته در سوره الحمد گاو خرید رفت من چیکار کنم چه او رو پیشوا کردم به هر چیز هر آن چون میکند من میکنم نیست او که گاو خرید رفت مجبورم گاو شم میگه یکی پیش خطیب آمد به تعجیل سوالش کرد از این معنا به تفسیر یک آدم اومد پیش خطیب گفت حضرت همچه یک دیوانه خدا میگه که امام در وقت سوره فاتحه گوخری رفت راست میگفته باشه او مردم پیش دروغ گناه کبیره میدونستن رنگ این مردم روسیای شیطونه بودن یا رفیق تا میبینی در ماشین گذشته است زنگ میزنی خیلی جورا در کجاهایی لکولو آخه رو تا 30 کل می نبجه پیش من رفتی و چی در داری دروغ میگوی تو ایما قرضدار نباشی بولو تو ما یکو دعوا و جنجال نداشته باشم با درجه دیگه دروغ عادت چیده است که اگر دروغ نگیم استخوانم قرار نمیگیره والله این گناه کبیره فقط در پیش خدا جواب میگی همین خیلی که زنا گناه کبیره حق مردم خوردن گناه کبیره دزدی گناه کبیره شراب نوشی گناه کبیره نماز قضا کردن گناه کبیره انا خیلی دروغ گفتن هم گناه کبیره اون مردم میترسیدن ای خدا دروغ نمیگفتن نباشه همین خطیبی حاضره باشه میگه روش شبت میگنه روش سیاه خطیبش گفت چون تکبیر بستم ده ملک از جوی دور دستم چه در الحمد خوندن کردم آغاز و خاطر اندر اومد گوی ده باز خطیب گفت حقیقتا بچه گو ندارم همین یک شلوغ ده گوی خوب دیدم داشت همین نو شروع کردم به همین فاتحه که ناشکری همین شیطان شما وسوسه کرد همون گوی همین قشلوغ ده دوم اومدن ندارم گوی میخریدم که از پس بانگی گوی رو شنیدم نه وقتی قصد داشتم که بعد نماز میرم همین قشلوغ یک گو میخرم که با عاشق که باشه کجا میره ما کفای تو اقتدا کردگی والله اگر هم خیلی آدمو باشه دیگه هر کس جرأت نمیکنه در نماز پیش بره نه که وقتی دکان ترویج یکنی دیگه امام چی میگیری اگر ما با دوام طریق حالتو شید مثلا انا خوشیو مجزوره چند مقداره که بخونم دیده یه چیزایی را در ذهنت میاره که در نقشت نبود در فکرش نبودی همین بین نماز هم در ذهنت اومدن میگیره همین حالتو به همین دیلت با دیلت همین اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم بگو با زبان تلفظ نکنه با دیلت اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم ان شاء الله با همون اعوذ بالله گفتن شیطان میگیری زای پیش با یاد در نماز میآید ذهن تا با در نماز میگیری همین صحابه پیغمبر صلی الله علیه و سلم چنان نماز میخوندن خدا رحمت کنه با خدا هم قصه هم رو میخونیم میگوید افسانه ای برای مردم ما در نماز دیگه دنیا را فراموش میکردن کسای زخمی میشیدن در جنگ همون زمانه پیش هم تیر بود که تیری کمونغولک او تیری کمونغولک نوکش پیکان داره پیکان سکنجه های درمدن در خشروم درویه او را کشیده برورده نمیشود
агар бикашишанд та гӯшти бадан ҳамаро мекана меброра. Вале бояд ки гирча чок кунанд ҳамихел, кушодаш кунанд. Мақсад оператсия карда мегиранд. Анамо оператсия мушкилай да у замон да айкиҷои қадар наркозу, паркозу, обезболивающий ҳичи набуд. Мегуфтиянд ки ҳамо террора дар вақти намоз бигиред. Вақте ки ҳамо ихтилом мекардааст, такбир мегуфтай, дига ҳамо мебридиянаш ҳатто аҳамият намедодаст. То ҳамин дараҷара. ҳамин ҳолата дар медитсина транс мегӯянд. ҳолати транс, ҳолати бехуд шудан, аями дунё бурмадан. Ира ҳамин психологоу ҳама қабул доранд ҳамин медико. Унам ҳолатое ки як одама гипноз мекунанд ку, унам ҳолати транс намеҳалтад. Ба дараҷае дар намоз ҳамин қоим будан, намоза розу ниёз бо Аллоҳ ки медонистанд, ҳамин дар вақти ҳамун намоз чок мекардиянд, баданшона хабар намешидиянд. Худо раҳмат кунад ҳазрати Абдуллоҳ ибни Зубайр разияллоҳу таъола анҳуморо намоз мехондааст дар хона, бачаи хурдиш шақалоқ дар ҳамин пешиш партофтагӣ. Ай болои сақфи хона як бор меяд, болои шиками кӯдак мезанад. Я моҳишчаи беҷиб. У замони пеша ҷои паталуко буд. Агар ҳам одами доштагиш мегирифтанд, ягон бурёвор як айлифи хирмон мебуфтанд, мепартофтанд, дига ҳичи дига набуд. Дига ҳамин доду чиғир мешавад, моро мекашанд, меброранд, мекушанд. Ин намоз хондастач. Халос мекунад, мега дар ҳушум як чиғир омад, як шавқун ба чига буд, тиҷияй. Бача гуфтанд, дар пешат бачата қарибу аждуҳор бихӯра, тамро надидӣ? Гу ман намоз мехондам, ман чикор дорам ба аждуҳор то ин дараҷара. Ираби ҳамин дар назар муранд ки афсона метувад. Мо ҳазору як проблемамно дар дуни намоз ҳал мекунем охир. ҳамин намозе касари сидқу сафо нест, агар дар Каъба бигзори раво нест. намоз сидқ надошта бошад, сафо надошта бошад. ҳамин як бало кунам ҷонма халос кунам. агар дар дохили Каъба ки бигзори ба дард намехӯрад. Баъд ҳамин намоз бояд бо сидқу сафо хонда шавад. аҳамият дода бихони намоза. як шахс назди ҳазрати имоми аъзам Абу Ҳанифа меояд раҳимаҳуллоҳ. ҳазратҷон мега я миқдор тилло доштам, дар куҷое гӯш кардам, ҳамин қаки фикр мекунам, дар ёдам намеояд. як 15-20 сол пеш буд мега. баъд ҳазрат мега охир ман ягон мунаҷҷим набошам, ай куҷо медонам ягон масъалаи шаръим бипурсам. аммо вақте дид ки кашолаши дига лавдаҳаш, гуфт хаяр раҳат нишон метавам. шаб хоб ки вақте ки ай 3 ҳиссаи шаб гузашт, ака ба ҳамин соатҳои ҳозира тахмин соатҳои 2-2:30 бихеяй хобра тоҳорат ки ҳамин 2 ракат намоза тарзе бихон ки байни ту байни парвардигор ҳичи набошад. ҳамин гӯё ки худои таоло дар ҳамин ҳузурати сулагай медида мошиш. ҳамин хел намоза бихон. иншоалло ҳамин дилам гувоҳӣ мета ки меёбӣ. рӯзи дига ҳамин вақти намоз модода ҳам мардак метавояд да 8 гиз ҳазрат ёфтам. хай ку гап зад чико кардӣ? ҳақиқатан ҳамун ними шаб хестам, гуфт таҳорат кардам, ба хотири Аллоҳ истодам, ҳамин такбири таҳримаро гуфтам, ҳамин нав алҳамда сар карда будам ки дар ёдам зад ки дар таи фалон дарахт бурӯш кардагӣ. рафтам кандам ёфтамаш. ба ҳазрат гуфт ман фаҳмидам ки ӯ шайтони малъун тора намегзорад ки 2 ракат намоза ба хотири Аллоҳ бихонӣ. барои ин 2 ракат намози то ай дунёву тамоми нӯшу неъмати дунёро боло ай. ҳатман дар зеҳнат меорад ки чӣ ҷон меканӣ? тиловота фалоҷу гуркадагӣ бира тиловота соҳиб шав. ҳамин намоз ин ҳамин хелайда. ҳамин саъй кардан дар кор намоза ба сидқ бихонӣ, ба хотири Аллоҳ бихонӣ. ҳазрат суолаш кардан ки ё Расулаллоҳи мал иҳсон? иҳсон чи аст? иҳсон яъне ки некӣ ба беҳтарин сурат анҷом додани ибодат. ҳазрат гуфт ан таъбудаллоҳа кааннака тароҳ. иҳсон ин аст ки худоро тарзи ибодат кунӣ ки гӯё мебиниш. фаин лам такун тароҳу фаиннаҳу ярок. зеро агар чандайта қудрати дидани Аллоҳа надорӣ, худованд тра мебина ку, аз хӯрои ту воқифу огоҳ аст ку. бояд намоз ба ҳамин шакл хонда шавад. ҳеҷ ҳамин қасаросимаи ҳастем аз барои худо. агар ҳамин имом андак остатар бихӯрад, баъди намоз қавша мекунад. я ҳазрат меравад дар мавсими умра дар масҷиди набавӣ, агар дар ғайри мавсими ҳаҷ боша, одатан оҳистаи хушрӯ мехонанд уҷоҳи. баъди ҳар як ояте бо миқдори ҳамин оят вақф мекунанд, местанд, баъд довомҷа мехонанд. ба имом хондаста як
الحمدلله رب العالمین. این حضرت بیچاره همه اندک وقت میکنه امام که این میجوغه الرحمن. بعد او امام هم میشتود از دو هم اصلا پیغمبر خدا هم خیلی میخون. بعد هر آیت کمتر میشتود میگه الرحمن الرحیم. این حضرت مالک یوم الدین. شریکش میگه همه ما را دیگه نگه داره. خجالت کشیده مخیب باشه همه ده ما را طرف. بعد میگه کشتم سینش گفتم که انا بابا ایشون ناشکری شرمندم کردی. او بچم لقمش دادم. لقمش دادم. خیلی کرده سکم امام گم کرده است یا اینجا لقمش میتن. در نماز میگه هر دو گپ زده با نماز تأخیر خونده. در نماز که گپی دنیا گفتی نماز فاسد میشود. و بعد این نماز میگه گفتم بابا ایشون چیلی شد این نماز گپ زده گفت سلام داده گفت سری دیلت چی دو من لقمش داده استاد ترکی بگه گپ زد. و همین درجه به طاقتی هستیم که همون بیچاره را نمیمونه وقف کنه در لقمش میته. حالا که نماز باید مثلا به خشوع خونده شود. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. خداوند میگه بیشک رستگار شدن مؤمنا. مؤمنا اهل جنتن. مؤمنا مهمانای اللهن. مؤمنا کیا هستند؟ کسایی که در نماز خود خشوع کننده هستند. نماز با ترس میخونند. نماز با امید رحمت خدا میخونند. نماز طرز میخونند که گویا با خدا راز و نیاز کرده استند. خدا استای تو دان خدا هم خدا را هم خوش نمیآید. وقتی تو الله اکبر میگویی خدای بزرگ میگه که پروردگار میگه که این بنده را بی برای تکبیرم گفته استای با بزرگی یادم کرده استای این تمجیدم کرده استای این بنده. همین خواندگیش بین من و بین بنده تقسیم. وقتی که خوش یادت هر طرف یک خداوند هم خوشش نمیآید. خدا رحمت کنه حضرت مولوی را. در مثنوی شریف قصه میکنه میگه یک مرد دهاتی گاو داشته است. میگه در اوغل گاو داشته است. همین گاو خوب باشه یک اویله را بس سیاخی اگر همین خوب نگه بینش کنی. میگه شب شیر میدرویه در اوغل گاو میخوره. دهاتی را عادت شمی بوده است که هر شب میدرومده است گاو خبر میگیرد. روستایی گاو در آخر ببست. شیر گاوش خورده در جایش نشست. همین حیوانای درنده را دیده ای وقتی شکار میکنن میخورن همون کم ترک استراحت میکنن. اول کمک استراحت میکنن با میرون پشت کاراشو. گاو میزنه و در همون جای گاو دراز میکشن. روستایی شد در آخر سوی گاو. گاو رو میجست شب آن کنج گاو. این بیچاره گاو خبرگیری اومده است. عادت شرید است. میشکمالش میکرده. دست میمالید بر اعضای شیر. پشت پهلو گاه بالا گاه زیر. یک جو میدونه که چراغ نباشه در اوغل. همین شیر خوب خیالی گوش کرده. همین شکمال دوره هم شیره. شیر گفت گر روشنی افزون شدی زهره اش بیدریدی و دل خون شدی. شیر میگه اگر هم یک ذره نوری محتوب غلطه در همین اوغل ببینه در پیش کی یکی لشکی دیسته تلخش بکفه میبرم. این چنین گستاخ زان میخوردم کو در این شب گاو میپنداردم. این بیچاره خیال گاو کرده است شکمال. بعد میگه حق هم میگوید که ای مغروری کور نزینامم پورا پورا گشت تور. اما خدای بزرگم همون نمازخانه‌ای را که هاش یاد شده دیگه جا پرواز میکنه با کارهای دیگه شو مشغولن. همون را میگه که خدا بگیرد که از یک تجلی نوری ما که تور که ای سنگ خرابت پورشی که لو انزلنا کتابا للجبل لانصدع ثم انقطع ثم ارتحل. حضرت آیه قرآن را اقتباس آورده است که خداوند میگه لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت الله. اگر این قرآن را که شما گوش میکنه و بیچاره قاری در پیش تلاوت کرده است امام جان کنده و عذاب کشیده او فکر داره که یکی یگان جاش گم نکنم حتی ای قفار راحت کرده زی با بطاقتی میکنی اما چه زودترش بگی چی گفت دروزی بد خوندی.
اگر همو قرآن را که او قاری میخونه در که نازلش میکردم که ای ترس حراس پاره میشید میگه پروردگار. اوخی او را سینه نرمی محمد صلی الله علیه و سلم به همو وسعش برداشت و برای شما را نرم کرده داد. علو میگوید بی پرو کلخچه علو هم در بالای زونت بود در میگیری. اوخی اصل قرآن کلامی الله های. نمی خداوند میگه که اگر اینا در که نازل میکردم پاره میشید تو چقدر بی پروایی در پیشت قرآن خوندش یا در قیسش نیستی. الان مسئله کسی که همون نماز در اهمیت نمیته بی پروای برافیقش با بازی میکنه همدیگه را با قچک میکنه نه الهی توبه. الان مسئله او مسئله همون دهاتی را میمونه که شیر خیالی گو کرده است شکمال کرده است تا اهمیت نمیته که خدا از حالش با خبر دیده است که چیکار میکنه پگه در پیش خدای تعالی جواب میگه. چی بسا آدمایی هستن که خیال میکنن توشه گرفتیم نماز خوندیم روزه گرفتیم نگه یگان تشا کامل پره نکردیم همین چهارمغزی پوچی بسیار سری حلقه میکنن میروند چهارمغزی که مغز نداره ای چهارمغزی که مغز نداره چی فایده غیر موسر دیگه هیچ حاصل نمیشود. طاعتش نغز است و معنا نغز نه. جوزها بسیار در وی مغز نه. جوز چهارمغزی که مغز نداشته باشه کی در کار میآید. بسیاری نمازهایی هسته که بس سر روی صاحبش برگردونده زده میشود. این نمازها همش قبول نمیشود با درگاه خدا. برای آن که نماز قبول شود باید ای 7 آسمان بگذره زیر عرش پروردگار قرار میگیره. برای ای او 7 آسمان گذراندن باید طرز کامل پره باشه که وقتی میبروید منور روشن رنگ آفتاب واری باشه قوت داشته باشه نور داشته باشه. اگه نمازی بعضی های بالای سرشو 1 وجه و بالا را میبروید 7 آسمان کجا. همون نماز وقتی کامل پره شید بعد میگه در حق صاحبش دعا میکنه حفظک الله کما حفظتنی خدا حفظت کنه زیرا که تو مرا حفظ کردی ناقص نموندم پره شدم. اما اگر همتری نمازی ناتمامی نیم کالهک باشه میبروید میگه بسیار پژمرده یا جان نداره او میگه خیبک الله کما خیبتنی خداوند خار ناامیدت بگردونه همچنان که تو مرا ناامید کردی. این نماز بسیار مهمه بچه‌ها بزرگترین عبادت است. فردا روز قیامت اول این نماز میپرسند همیشه سعی کنه که نماز کامل باشه نماز پره باشه نماز به خاطر الله باشه. این اول ما یحاسب به العبد یوم القیامت من عمله الصلاه. رسول خدا صلی الله علیه و سلم میگه بیشک فردا روز قیامت اول چیزی که بنده را محاسبه میکنند اول چیزی که بنده را به حساب کتاب بکشنش در پیش پروردگار همین نمازش است. فان صلحت فقط افلح و انجح. اگر نماز از امتحان خدا گذشت رستگار شد نجات یافت و این فسدت فقط خواب و خسیر. اما اگر نماز امتحان نگذشت وای به حالش دیگه امتحانات دیگه نمیپرسنش. امتحان یکم همین نماز است اساسی همین است. بریم سعی کردن در کار نمازی کامل خشوع باشه. خب دیگه چی داریم از برای خدا؟ پگه وقتی که پروردگار همین نعمت‌ها بپرسم چی بگیم؟ میگیم خدایا همین 5 نماز با جماعت مستحبه در خانه‌های بزرگی تا انجام دادیم پروردگار همین رو قبول کن. خدایا همین روزه ماه شریف رمضان در طول یک ماه داشتیم پروردگار رو همین رو قبول کن. توشه ما و شما حجت ما و شما رو سفیدی ما و شما فردا روز قیامت همین عملامون قبل از همه نماز پروردگار میسر ما بگردونه که اکماک و غیرت شهامت و حمیت و تقوای صحابه را نداریم لیکن هم یک شمعه که ایمو برای امتهای آخر زمان هم نصیب بگرده که نماز عبادتی پیش خدا بدانیم نماز راز و نیازی بنده به الله بدانیم. حضرت امام حسن بصری بسیار شخصیت بزرگ است یکی از بزرگترین علمای تابعین است. در حجره مادرمان ام سلمه رضی الله تعالی عنها کلام شده است. مادر همین حسن بصری خدمت مادرمون میکرده است. بعضا همون بلاد وقتی گریه میکرده است مادرمون میگفته است میمکونده ایش سینه‌ش در دهنش میمونده است. حتی پیستون و شیر نداشته نه که به هر حال برای که گلک خب کنه همون میمکونده است. این حضرت 500 صحابی پیامبر را دید است و از اونا دعا گرفته است یا پند نصیحت شنیده است. یک روز میگه همراه شاگرداش نشسته بود
گفت میخواهی که با خدا صحبت کنی. سبحان الله، کی نمیخواد با خدا صحبت کنه؟ یک ملاقاتیگه میزنی این وقت خش میشوه که او فلان خدا دیدم قطیش صحبت کرده با آقای پروردگاری که آفرنده کائنات است. چه خیلی آدم البته میخواد با خدا صحبت کنه. گفتن حضرت البته چیکار کنیم؟ گفت نماز بخونی. کسی نماز میخونه با خدا صحبت میکنه. بعدم با حضرت گفت میخوای خداوند با شما صحبت کنه. الله اکبر. البته گفتن حضرت میخوایم چیکار کنیم؟ گفت قرآن بخونیم. کسی قرآن میخونه با یقین میفهمه که خدا با اون صحبت کرده است، زیرا قرآن کلام الله ذوالجلال است. انا خدا کنه که ما و شما را با خدا صحبت کنیم. پروردگار بزرگ توسط تلاوت قرآن با ما و شما صحبت کنه. خدا محفلی برادر مبارک بگردانه و خیر و برکات چه در این خاندان، در این محله، در این شهر، در این دیار، در خاندان برادرایی که در محفل خیر ما شرکت دارند نازل بسازد. آمین.